خورشيد شاهه جو جيڪو چوڻ آهي ته ان کان 5 سال اڳ ۾ جيڪا اسان جي حڪومت هئي ان وقت هي ڪٿي هيا جيڪي هن وقت ڪلهن تي ٽرانسفارمر کڻي ڪري گهمن ٿا پيا انهن کان پڇاڻو ڪيو عوام انهن کان پڇي تان ان حوالي سان ڇا ٿا چئو پيا؟ اسان کي ته هدايت ڪوئي گورنمينٽ ته ڪونه هئي اهي ته انهن کان پڇڻ کپي ته تان جو 10 سال نوڪري ڪئي هاڻي تان کي گهڻا پيا آهن گهر ٽرانسفارم اسان ته بابا ڪوئي ٽرانسفارم نه گرم غريب ماڻهو هنن کي سڙندو هو ته اهي غريب پئسا ڀريندا. جڏهن اسان آيا آهن غريب ايندا ته اسان ٺهرائينداسين. هو اچن ٿا اسان انهن جي خذمت ڪيون ٿا. هنن وانگي اها ته ڪانهي ته آفيسر به انهن جا سڀ شيء غريبن کان پنج پنج سو وٺي اهي آفيسر ۽ هنن کي پئسا ڏين. اسان کي اهي پئسا نه کپن. اسان ڪيون ٿا خذمت. تان هاڻي ڇو ٿا ڪيو؟ چئو تان جڏهن ڏهن سالن ۾ نه ڪئي هاڻي توهان تي تاري تي تئو ڇو آ؟ جڏهن توهان ڀلا آهو ته ڪارڪردگي توهان جي ڀلي آ، اسان ته سياسي ماڻهو ڪونه آسين، اسان هاڻي آيا آهيون، توهان ويهو، ڳالهايو، توهان ڀرسان جلسو ڪيو، جڏهن توهان کي عوام آ توهان اچو نه، باقي وڏيرا ۽ چمچا اهي ڪونه ووٽ ڏيندو، اهو چئلينج آ هنن کي. ۽ تحريڪ انصاف جي ائين سمجهو ته تقريبن سيٽ ڪا هڪ اڌ کڻن ته وڏي ڳالهه آهي نه ته نه کڻندا. ڪڏهن ارب کرب رپيا آندا آهن جيڪي تون 3 لک بنگلي جي قيمت ٿو ڏيکارين مان 10 ڪروڙ ڏيانء ٿو ڏي. 15 اها ڪاٿئون آندي ٿي سڀ ڪوڙا کاتا ڪوڙا ڄڻ ڪو چوري آ ڪهڙي شيء ڇڏي ٿي سکر ۾ جيڪي به بلڊر آهن اسلام دين ۽ شاهه صاحب انهن سان پارٽنر آهن مريم پلازا هيڏئون چڪ هن لوڪس پارڪ کان هيٺو پراڻي گوشت مارڪيٽ اهو هلي ڏيکاريو مون کي آهي اهو ڪجهه نه آهي پٽ هنن جيترو ظلم ڪيا چئو تان نه ڏيو نه ماڻهن کي دٻايو ٿا ڪنهن کي چئو ٿا ٻڌرائينداسين ڪنهن کي چئو ٿا ڪچي آبادي ۾ لڏائينداسين ته ائين اليڪشن لڙبي آهي تان جي ڪم آ تان لڙو فيئر اليڪشن ٿئي هاڻي ته توهان کي تاري تي توا ڇو ته فيئر اليڪشن ٿئي ٿي اڳ ۾ ته هيو آفيسر به توهان جا ٺپا ٺپي به توهان جي جڏهن تنهنجي نه هلي ها ته گدپور نداپور اهي ڪيئن ويون جڏهن اڳ ۾ هيو عاليواڻ پي ايس 207 ۾ جڏهن تون ناڪارو هئين تڏهن تون انهن علائقن کي هيڏي ڪٽي ويچارا رلي ويا آهن پني وارا ڪاڏي وڃن سکر هڪڙو سرٽيفڪيٽ وٺڻ وڃن به ته به اوڏانهن وڃن سکر. هو ته ويچارا مظلوم آهن اهي پٽي سگهن ٿا ٻيو ڇا ڪري سگهن ٿا.